ھۆرمەتلىك ۋەتەندىشىم، ئەمدىلىكتە مەن سىلەرگە سىياسىيون ئەنگلىيەلىك چارلىزنىڭ ياقۇپ بەگنىڭ تەرجىمىھالى ماۋزۇلۇق كىتابىدىن لېكسىيە سۆزلەيمىز. قاراڭا، سىز، بىز ھازىر لېكسىيە ئوقۇپ، ياقۇپ بەگنىڭ تەرجىمىھالىنى ئوقۇپ كەلگەن يېرىمىز. مەسىلەن، نېمە دېدى؟ بىر مەسىلىنىڭ باشقا كېرەك بىر تەرىپىگە توغرا كېلىدۇ. رۇسىيە ئەمەلدارلىرى، مەسىلەن، ياقۇپ بەگنىڭ دۆلىتىنى ئېتىراپ قىلىشنى خالىمىدى. ھازىر، دەل ھازىر ئوتتۇرا ئاسىيادا پائالىيەتتە بولۇۋاتقان دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو بىلەن بۇ بىزنىڭ ئوقۇۋاتقان لېكسىيىمىز تارىخ بىلەن رېئاللىق ئوتتۇرىسىدىكى بىر پائالىيەتنىڭ باغلىنىشىغا مۇناسىۋەتلىك بولۇپ قالدى. باشلايمىز. ئۆزلىرىنىڭ پىلانلىرىنى گېنېرال كولپاكوۋسكىينىڭ ئالدىغا قويسا، خۇددى ئىنگلىز سودىگەرلىرى ئۇنىڭغا ئوخشاش ئەھۋال ئاستىدا كالكۇتتا دائىرىلىرىنىڭ توسقۇنلۇقىغا ئۇچرىمىغاندەك، ئۇلارمۇ توسقۇنلۇققا ئۇچرىمايتتى. بۇلار ھەممىسى، بۇلار ئەمەس، يەنە شۇنىمۇ تەھقىقلەشكە بولىدۇكى، رۇسىيە ھۆكۈمىتى ئۇلارنى كۆزلىگەن يەرلەرگە بېرىشقا قىزىقتۇراتتى. ئۇلارنىڭ ۋەتەنپەرۋەرلىك روھىدىن ۋە ئۆزىنىڭ سودا بايلىقىنى كۆپەيتىشنى كۆزلەيدىغان ئارزۇسىدىن پايدىلىنىپ، ئۇلارنى تۈرلۈك چارىلەر بىلەن قەشقەرىيەگە كىرىشكە رۇخسەت ئېلىشقا قىزىقتۇراتتى. شۇنىڭ ئۈچۈن 1868-يىلغا كەلگەندە رۇسلار ۋاسىتىلىك ئۇسۇللار بىلەن ياقۇپ بەگدىن ھېچنېمە ئۈندۈرۈۋالالمايدىغانلىقى ۋە ھەربىي جەھەتتە بىرەر چارە قوللىنىشنىڭمۇ مۇۋاپىق كەلمەيدىغانلىقىغا كۆزى يەتكەندىلا، باشقا بىر ئادىمىنىڭ ھەرىكەت قىلىشىغا سورۇن تەييارلاپ بەردى. رۇسىيەلىكلەر سورۇن تەييارلاپ بەردى. 1868-يىلنىڭ باشلىرى كېلىدوۋ دېگەن بىر رۇس سودىگىرى ئالمۇتىدا كىچىك بىر سودا كارۋىنى ئۇيۇشتۇردى. ئۇنىڭ رۇسلارنىڭ تەجرىبىسى بويىچە بۇ نەرسىلەر غەربىي تۈركىستاندا كەڭ بازىرى ئىتتىك ماللار ھېسابلىناتتى. ئەمما بۇ پاخپاق ماللار ئىچىدە يەنە گەزلىمە ۋە تىغلىق ئەسۋابلارغا ئوخشاش كېرەكلىك نەرسىلەرمۇ بار ئىدى. بۇ نەرسىلەر رۇسلار بىلەن سودا قىلغانلارغا ھەقىقىي نەپ بېرىدىغان ماللارنىڭ ئەۋرىشكىلىرى ئىدى. كلودوۋ نارىن دەرياسى ئارقىلىق تەڭرىتاغدىن ئۆتۈپ، ئۇچتۇرپان بازىرىغا چۈشۈپ، ئاندىن ئۇ يەردىن چوڭ يولنى بويلاپ قەشقەرگە ئاسانلا بېرىۋالماقچى بولۇپ يولغا چىققان ئىدى. ئەمما شۇ چاغدا ياسىۋالغان نارىن قورغىنىدىن ئۆتۈپ، ئانچە يىراققا بارماي تۇرۇپلا بىر بۆلەك بۇلاڭچىلارنىڭ ھۇجۇمىغا ئۇچرىدى. ئۇ پۈتۈن ماللىرىدىن ئايرىلغان بولسىمۇ، بەختكە يارىشا ئۆزى قاتتىق زەخىملەندى. ئېھتىمال، بۇلاڭچىلار رۇسىيە پۇقرالىرىنى مەلۇم دەرىجىدە ھۆرمەتلىگەنلىكتىن، ئۇنىڭ ماللىرىغا تەگسىمۇ ئۆزىنى ساق قويغان بولسا كېرەك. ياكى بولمىسا خۇددى رۇسلارنىڭ ياقۇپ بەگنى ئەيىبلەپ كۆرسەتكىنىدەك، بۇ ھۆكۈمران ئۇ بۇلاڭچىلارنىڭ شۇنداق قىلىشىغا بۇيرۇق بەرگەن بولۇشى مۇمكىن. چۈنكى ئۇنىڭچە، بۇلاڭچىلار چېگرىدىن ئۆتكەن رۇسىيە پۇقرالىرىنى قورقۇتۇپ قاچۇرۇۋەتسە، ھۆكۈمەتكىمۇ گەپ كەلتۈرمىسىلا بولاتتى. كلودوۋ ئىرادىسى مۇستەھكەم ئادەم بولۇپ، بىر ئىشنى قىلىمەن دەپ بەل باغلىسا، ئۇنى ئاسانلىقچە ئۆز يولىدىن قايتۇرغىلى بولمايتتى. رۇسىيە ھۆكۈمىتى ئۇنىڭ ھادىسىگە ئۇچراپ قالغانلىقىغا ئىچى ئاغرىپ، ئۇنىڭغا بۇرۇنقىدىنمۇ چوڭ بىر سودا كارۋىنى تەييارلاپ بەردى. ئەمما كلودوۋ يولغا چىقىشتىن بۇرۇن بىر ئامال قىلىپ ياقۇپ بەگنى بۇ ۋەقەدىن خەۋەردار قىلىپ قويۇش قارارىغا كەلدى. ۋە تەلىيى ئوڭ كېلىپ، غۇلجىدا تۇرۇشلۇق بىر قەشقەرلىك كىشى ئارقىلىق بۇ ئىشنى ئەمەلگە ئاشۇردى. ئۇ قەشقەرىيە ھۆكۈمرانىغا ئەۋەتىدىغان سوۋغا-سالاملىرىغا ئۆزىنىڭ قىرغىزلارنىڭ بۇلاڭچىلىقىغا ئۇچرىغانلىقىدىن شىكايەت قىلىپ يازغان بىر پارچە خېتىنىمۇ قوشۇپ قويدى. ئۇ پەقەت ئۆزىنىڭ چار پادىشاھنىڭ تىنچ پۇقراسى سۈپىتىدە ئۇنىڭ دۆلىتىگە كىرىشكە رۇخسەت قىلىشنىلا تەلەپ قىلغانىدى. ياقۇپ بەگ ئۇنى پۈتۈنلەي كەچۈردى ھەم ئالمۇتىغا ئادەم ماڭدۇرۇپ، ئۇنىڭ سودا كارۋىنىنىڭ بىخەتەر يۈرۈشىگە كاپالەتلىك قىلىدىغان يول خېتى ئەۋەتتى. بۇ سودىگەر قەشقەرىيە ھۆكۈمرانىدا ئىنتايىن ياخشى تەسىرات قالدۇردى ھەم ئۆتكەن 2 يىلدا رۇسىيە ھۆكۈمىتى بارلىق دىپلوماتىيە ۋاسىتىلىرىنى ئىشقا سېلىپمۇ ئورۇنلىيالمىغان ئىشلارنى ئورۇنلاشنىڭ ئېھتىمالىنى تۇغدۇردى. ھەتتا ياقۇپ بەگ ئۆزىمۇ ئۇنىڭ مەسلىھەتىنى قوبۇل قىلىپ، ئۆزىنىڭ قوشنىسى بىلەن تېخىمۇ ئوبدان مۇرەسسەگە كەلمەكچى بولدى. يەنى رۇسىيە بىلەن مۇرەسسەگە كەلمەكچى بولدى. شۇنىڭ بىلەن 1868-يىل يازدا ياقۇپ بەگ ئۆزىنىڭ شادمىرزا دېگەن بىر جىيەنىنى ئالمۇتىغا ئەۋەتىپ، ئۆزىنىڭ رۇسىيە بىلەن پۈتۈنلەي يارىشىشنى خالايدىغانلىقى توغرىسىدىكى تەكلىپنى تاشكەنتنىڭ ھەربىي ۋالىسىغا يەتكۈزۈپ بېرىش رۇخسەت قىلىشنى تەلەپ قىلدى. مانا بۇ دىپلوماتىيەلىك قابىللىق. ياقۇپ بەگ شادمىرزىنى ماڭدۇرغان چاغدا، غۇلجىدىكى گېنېرال كولپاكوۋسكىي ياقۇپ بەگنىڭ چېگراسى ئىچىدە رۇس سودىگەرلىرىنى بۇلاپ كەتكەن قىرغىز قاراقچىلىرىنى چىقىرىپ بېرىشنى تەلەپ قىلىپ، قەشقەرگە رېينتال دېگەن بىر كاپىتاننى ئەۋەتتى. قەشقەرگە رېينتال دېگەن بىر كاپىتاننى ئەۋەتتى. بۇ قاراقچىلار يەنە قوقەن، نارىن رايونلىرىدىن بىر نەچچە ئادەمنى تۇتۇپ كەتكەن ئىدى. رۇسىيە ھۆكۈمىتى بۇ كىشىلەرنى رۇسىيە پۇقرالىرى سۈپىتىدە شەرتسىز قايتۇرۇپ بېرىشنى تەلەپ قىلدى. كاپىتان رېينتال ئۆزىگە بېرىلگەن ھوقۇققا بىنائەن بۇ ئىككى تۈرلۈك تەلەپنى كەسكىن ئوتتۇرىغا قويدى ۋە بۇ يېڭى ھۆكۈمەتنى رۇسىيەنىڭ جۇڭگولۇقلار رەھبەرلىكىدىكى ھۆكۈمەت بىلەن تۈزۈشكەن شەرتنامىلىرىنىڭ روھىغا خىلاپ ئىش قىلىشقا قەتئىي يول قويمايدىغانلىقىغا ھەقىقىي ئىشەندۈردى. نېمە دەيدۇ؟ بۇ ئىككى تۈرلۈك تەلەپنى كەسكىن ئوتتۇرىغا قويدى ۋە بۇ يېڭى ھۆكۈمەتنى، يەنى ياقۇپ بەگ ھۆكۈمىتىنى رۇسىيەنىڭ جۇڭگولۇقلار رەھبەرلىكىدىكى ھۆكۈمەت بىلەن تۈزۈشكەن شەرتنامىلىرىنىڭ روھىغا خىلاپ ئىش قىلىشىغا قەتئىي يول قويمايدىغانلىقىغا ھەقىقىي ئىشەندۈردى. ھە، گەپ بۇ يەردىن چىقتى مانا، ۋەتەنداش. كاپىتان رېينتال ئوبدان كۈتۈۋېلىنغان بولسىمۇ، ئەمما ئۇنىڭ يۈرۈش-تۇرۇشى پەقەت شەھەر ئىچى بىلەنلا قاتتىق چەكلەندى. بۇ قېتىمقى سەپىرىدە بۇ دۆلەتكە مۇناسىۋەتلىك بولغان نەرسىلەردىن كۆپ خەۋەردار بولالمىدى. لېكىن قەشقەرىيە قوشۇنلىرى ئۇنىڭدا ياخشى تەسىرات قالدۇردى. ياقۇپ بەگنىڭ بۇيرۇقى بويىچە قىرغىز قاراقچىلىرى قولغا ئېلىنغان بولسىمۇ، ئەمما ئۇلار چىقىرىپ بېرىلمىدى. نەزەربەند قىلىنغان رۇسلارمۇ شاد مىرزا بىخەتەر قايتىپ كەلگۈچە چىرايلىقچە تۇتۇپ تۇرۇلدى. شاھ مىرزىنىڭ تاشكەنتتىكى ۋەزىپىسىنى ناھايىتى ئوڭۇشلۇق ئورۇنلىغانلىقى توغرىسىدىكى خەۋەر يېتىپ كەلگەندىن كېيىن، رۇسىيە پۇقرالىرىنىڭ ئۆز دۆلىتىگە قايتىشىغا رۇخسەت قىلىندى. شۇنداق قىلىپ، كاپىتان رېينتالنىڭ ۋەزىپىسى نەتىجىسىز بولۇپ چىقتى. ئۇ ئۆزىنىڭ باشلىقىغا يېڭى ھۆكۈمەت، يېڭى ھاكىمىيەت ئاسىيادا مۇستەقىل رول ئوينىماقچى، ئىغۋاگەرچىلىككە ئىغۋاگەرچىلىك بىلەن، تەھدىتكە تەھدىت بىلەن جاۋاب بەرمەكچى بوپتۇ دېگەندەك كىشىنى ئەجەبلەندۈرىدىغان يېڭى خەۋەرنى مەلۇم قىلىشقا مەجبۇر بولدى. دېمەك، بۇ يەردە رېينتال رۇسىيەنىڭ ۋەكىلى سىياسەتنى ئۆزى ئويدۇرۇپ چىقىۋاتىدۇ دېگەن گەپ. دىققەت، ۋەتەنداش! بۇ دوكلاتتا كىشىنىڭ ئىشەنگۈسى كەلمەيتتى، لېكىن رېينتال ئۆزىنىڭ بىۋاسىتە تەسىراتىنىڭ نەتىجىسى سۈپىتىدە بۇ يېڭى ھاكىمىيەتكە كەڭچىلىك قىلىش ۋە دوستانە پوزىتسىيە تۇتۇشنى تەكلىپ قىلدى. ھە، بۇ تەرىپى توغرا ئىكەن. ئوتتۇرا ئاسىيادىكى مۇشۇنداق بىر زالىم پادىشاھقا شۇنچىۋالا يول قويۇپ كېتىشكە باش قوماندانلىق شتابى قوشۇلمايتتى. يەنى چاررۇسىيەنىڭ باش قوماندانلىق شتابى قوشۇلمايتتى. شۇنداق قىلىپ، بۇ مەسىلە ۋاقتىنچە بىر چەتكە قايرىپ قويۇلدى. شاد مىرزا ئالمۇتادا قاماپ قويۇلغانىدى. ئاخىرىدا ئۇنىڭ تاشكەنتكە بېرىشىگە رۇخسەت قىلىندى. ئۇ تاشكەنتكە بارغاندا گېنېرال كاۇپمان ياۋروپاغا كېتىپ قالغانىدى. شاد مىرزا بۇيرۇقىغا بىنائەن ئۇ يەردىن پېتېربۇرگقا ئەۋەتىلدى. ئۇ پېتېربۇرگقا 1868-يىلنىڭ ئاخىرقى كۈنلىرى يېتىپ كەلدى. ئۇ بۇ يەردە تۈركىستان ھەربىي ۋالىيسىنىڭ بىر قانچە قېتىملىق غەيرىي رەسمىي قوبۇل قىلىشىغا ئېرىشكەن بولسىمۇ، ئەمما چار پادىشاھ بىلەن ياكى باشقا يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلار بىلەن كۆرۈشەلمىدى. ئەمەلىيەتتە بۇ يەردە ئۇنىڭغا قوشنا دۆلەتنىڭ ۋەكىلى سۈپىتىدە ئەمەس، بەلكى ئادەتتىكى بىر سەيياھ سۈپىتىدە مۇئامىلە قىلىندى. دۆلەتنىڭ ۋەكىلى سۈپىتىدە ئەمەس، سەيياھ، ساياھەتچىنىڭ ئورنىدا مۇئامىلە قىلىندى. رۇسىيە ھۆكۈمىتى ياكى شۇ كەمگىچە ياقۇپ بەگنىڭ قەشقەرىيەنىڭ ھۆكۈمرانى ئىكەنلىكىنى زادىلا ئېتىراپ قىلمىدى. رۇسلار بۇ جاينىڭ ۋاقتىنچە ئىگىسىنىڭ كىم بولۇشىدىن قەتئىينەزەر، جۇڭگولۇقلارنى يەنىلا بۇ يەرنىڭ قانۇنىي ئىگىسى دەپ قارايتتى. 1869-يىل يانۋاردا شاد مىرزا قەشقەرگە قايتىپ كەلگەندە، بىرىنچى قىسىم مۇشۇ يەردە ئاخىرلاشتى، ۋەتەنداش.